دو آشنائیں دلانی جتائی خبریں، دو آشنائیں دلانی جتائی خبریں، وفائے گپ نہیں بے وفائی خبریں، دو آشنائیں دلانی جتائی خبریں، وفائے گپ نہیں بے وفائی خبریں، مروچاں دل تو دیوالاں سہولت ران کنے، مروچاں دل تو دیوالاں سہولت ران کنے، ادائیں منو نگشتا ادائی خبریں، ماں اشوتا چ کجا چار لفظ پیم کنا، من اشوتا چ کجا چار لفظ پیم کنا، کہ گشتگی منی ہرچی ہمائی خبریں، کجا کجا تو منی جسم و جان دست جتا، کجا کجا تو منی جسم و جان دست جتا، کہ زاں سرا نی سرا بے سمائی خبریں، زمانہ گا اگر لوٹے پہ دل بزانے تو، زمانہ گا اگر لوٹے پہ دل بزانے تو، منی بسا تو تئی پارسائی خبریں، بجزم قاضی کے آخر زمان نزدیک ہیں، بجزم قاضی کے آخر زمان نزدیک ہیں، درآمدانی کرا آشنائی خبریں، دو آشنائیں دلانی جدائی خبریں، وفائے گپ نہیں بے وفائی خبریں۔